تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 478. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 478.